اربيل. السلام عليكم. الله يساعدك كابتن. شلونك، زين؟ يا مرحبا وسهلا. بارك امورك. الله يخليك، يسلمك. شلونكم، زينين؟ نعم؟ والله مرتاحين، الحمد لله. الحمد لله. شلون المعسكر، زين؟ والله يعني شو اقول، زين ومو زين. شلون؟ لان زين التمينا جمعنا الفريق، ومو زين لان راحوا من عندنا الفريق، رجعوا مرة ثانية. بس شلون تحضيراتكم، شغلاتكم شلون؟ والله تعرف انت، اكيد التحضيرات مالتنا احنا يعني من بكره راح نبدي تمرين، نرجع مرة ثانية نتمرن بنقص عددي اكثر من يعني ما يقارب ال 14 لاعب. فهسه احنا العدد الكلي كان قبل البارحة قبل المباراة كنا بال 38 لاعب، هسه صفينا 16 لاعب. خاف انه ما يظلون باكر. والله يا خايفين من عندها احنا. هسه شلون نطالب من اللاعب؟ والله شو نطالب؟ نطالب الاتحاد، غير نطالب الاتحاد يوقفون لنا الدوري على مود حتى نقدر، لان هسه بدا راح تبدا اللعبات المؤجلة وراح تبدا المشاكل تزيد. حمادي احمد الاسحاقي، الذون الاسحاقي، صقر، السلام عليكم. هذا البطل صقر. صقر، شلونك؟ بخير الحمد لله. زين ها؟ الحمد لله. حمادي شلونك بالغرفة؟ حمادي اخ عزيز. اخ عزيز، شو يعني لك صقر؟ صقر اخويا، ضلع مالي، ضلع مالي. يعني تسمى ضلع، شلون خوش يقولون. بس شنو تسولفون؟ والله بطاريك. بس بطاري؟ يعني نحب نسولف يعني على المعسكر وعلى اللعبة مال البارحه، يعني كان الفريق شوية زين الحمد لله، يعني رغم الاخطاء شويه، بس الحمد لله يبشر بخير ان شاء الله الفريق. ان شاء الله. شكرا الكابتن صقر. حمادة حبيبي، شلونك؟ هلا ابو حلوب، شلونك؟ شلونك؟ حبيبي؟ زين؟ حبيبي. البارحة ليش ضيعت هاي الفرص؟ يا فرص؟ وين ضيعت؟ فرصتين ضيعت لي. انا ما ضيعت ولا فرصة. ما ولا ضيعت؟ جتني، لا لا. ابد ما ضيعت؟ ابد ما ضيعت ولا فرصة. زين، يعني مضوجك بالمباراة؟ المباراة من تضوج؟ ابو حالو. بس ابو حلو وامجد راضي. لا، امجد راضي شوية شويه، لا لا، امجد راضي. ان شاء الله عازم على الهداف ان شاء الله. ان شاء الله، ان شاء الله، لا، هداف الدوري محجوز ان شاء الله. إن شاء تسهيل الله. من الله سبحانه وتعالى. توفيق ان شاء الله حبيب قلبي. وبعدنا متواصلين مع منتخب الاولمبي في اربيل، ونشوف اللاعب عماد خلف. السلام عليكم، شلونك كابتن؟ شلون حالك؟ سلمك. شلونك، زين؟ شلونك مع المنتخب الاولمبي؟ والله زين. زين ها؟ الحمد لله. منو خصمك؟ انت. بس انا هاي شلونك، كيف تريدني؟ شنو؟ منو خصمك؟ خصمي فارس حسون. فارس حسون؟ ايه. خوش ولد، يقبل ها؟ يقبل شيء اكيد. الاولمبي شو تحس بيه؟ والله استاذ محمد، مثل ما تشوف، يعني اي واحد يتمنى يمثل منتخب شباب او اولمبي او وطني. توفيق ان شاء الله. يعني اشكرك، رحم الله والديك. يعني شو تحس انت البطولة ان شاء الله، مباراتنا مهمة مع ايران. والله انت مثل ما تعرف انت، تحضيراتنا يعني صار لنا حوالي اسبوع تحضرين، وتعرف انت البارحة لعبنا لعبه، وان شاء الله يبشرون بخير الولد. السلام عليكم، شلونكم؟ يلا يلا يلا. شلونك كابتن؟ حبيبي ابو شلونك جاسم. زين؟ شلونك، زين؟ شلون اخبار؟ اخبارك؟ والله بخير الحمد لله. شلونك بعد؟ ماشي بخير الحمد شنو لله. الاخبار مع الاولمبي؟ والله ان شاء الله خير. ان شاء الله خير. ان شاء الله خير. شو تشوف وضعك بالاولمبي؟ ان شاء الله الحمد لله والشكر، ان شاء الله خير. يعني تعرف انت البارحة مباراة كانت مباراة وديه مع المنتخب الاولمبي السوري، بعض اللاعبين يعني ما منسجمين، وان شاء الله فد يعني بالوحدات التدريبية الايام الجاية ان شاء الله فد نحقق نتيجة طيبة مع ايران مع المنتخب العراقي ان شاء الله. ان شاء الله. شكرا جلال. شلونك كابتن؟ السلام بك. شلونك؟ هلا. زين؟ شلونك؟ الله يسلمك. بارك. والله الحمد لله. شلون ماشي. وضعك شباب الاولمبي؟ والله ان شاء الله زين، على قولة جلال ان شاء الله خير. ان شاء الله ان خير. شاء الله. شو هالازمه؟ ان شاء الله خير. لا، شو نقول؟ ان شاء الله شر، ان شاء الله خير. حسين، منو خصمك بالاولمبي؟ خصمي ما عندي انا اي خصم، ما عندي. اعزب شنو؟ ما عندي. ما عندك اي خصم؟ اي، ما عندي. لا، اشوف عندك خصم. لا، عندي، قل لي بها، لا عندي خصم. لا، ما اقول لك. اي، قل لي بيه، قل لي، ما أنت عندي. إي، ما عندي والله. ها؟ والله ما عندي. ابد ما عندك؟ ابد ابد. شو تشوف تحضيرات الاولمبي لملاقات ايران؟ والله ان شاء الله نقول خير. يعني يوم امس لعبنا يعني مباراة مع المنتخب السوري، وكان يعني الفريق من اكثر من 34 لاعب، ويعني نقول بعد ما منسجمين اكثر. ان شاء الله يراد لنا بعد فد مباراتين ثلاثه، وان شاء الله مستعدين ان شاء الله. شلونك كرش؟ الله يخليك. شلونك، زين؟ شلونك؟ زين؟ الحمد لله. شنو رايك بال half time؟ والله خوش برنامج، بس كابتن هيثم ماكو. استاذ هيثم ماكو، ما جبنا، ما نريده. لا لا لا، ما يصير. انا مكان هيثم. انت، بس انت. شو تحب هيثم ولا ما تحب؟ ايه، حبيته. لا، شلون اكرهه؟ والله ما ادري شو اقول لك. يلا شكرا، السلام عليكم. السلام، شلونك كابتن رواد؟ حبيبي ابو حلو، شلونك؟ والله الحمد لله. اخبارك، امورك؟ بخير. شلونك بالمعسكر؟ والله الحمد لله زينين. زينين ها؟ الحمد لله. شلون حكمت مهند؟ والله ما شايفهم، بس سامع اصواتهم. والله؟ اي والله. الله يخليهم لك ان شاء الله. ما الله والديك. شو تحس وضعك بالاولمبي؟ والله الحمد لله زينين احنا، ومعسكر كان جيد، وسلامة ابو حالب طبعا مونسنا، ولو ما ابو حالب المعسكر اظلم. وشكرا رواد، نشوف علاوي حول. السلام عليكم، السلام. شلونك ابو حسين؟ هلا محمد ابو جاسم. شلونك، زين؟ الله يخليك، الحمد لله. أخبارك؟ بخير الحمد لله. شلونك وضعيتك؟ والله ان شاء الله بخير. احنا يعني صار لنا 3 ايام 4 ايام هنا، وعندنا عناصر جيدة بالفريق، ولعبنا مباراة مع الاولمبي السوري، تعادلنا، بس ان شاء الله اداء الفريق من مباراة الى مباراة ان شاء الله احسن. ابو حلو، شلون شغل المراسل؟ انت اشتغلت مراسل هسه، شلون شفت شغل المراسل؟ تعب، الله يساعدكم والله، بس انتم خوش تقبلون. half time، half time.